अगर आयात कुरानी कोई इसके करीने से जनाबे आमिना के लाल की तस्वीर बन जाए, आगे इसी शेर के साथ इस्तकबाल है जनाब हाफिज़ कारी शहाबुद्दीन साहब, उस्ताद मदरसा हजार मदरसा रबिया दारुस सलाम इलाका। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. ما شاء الله. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. ما شاء الله. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر والشمس والقمر رأيتهم لي ساجدين. ما شاء الله.